یا ہر قصہ دگہ چنڈو کہ جنیں گڑا ہلاس پنچ پسل کنیں۔ واجہ حال قصہ۔ ببخش ما کمکے اگہ دپیں توار کن۔ واب کپیں۔ چیزے کرا مورے من انچیں وابے سردردی گپتا چم پچ نہ۔ نی واجہ تعجب کت۔ لیلی و مجنون کہ عشق افروختند، عشق بازی زین دو تن آموختند۔ تعجب کت ملک اقبال شاہ پیش رفت، سر امیر ارسلان بہ دامن گپتی، بو خوش بای مشام داشتی، چند کف گلاب بہ دیما رتکی، کمکے بازوی مشتاں۔ بعد چہ ساعتے امیر ارسلان چم پچ کو، چہ جاگہ پاد ات، سر ملکہ بہ زانوا گپت، گلابی بہ دیما رتک، دیمی چکت، بازوی ہم مالتاں۔ کم کم ملکہ چم پچ کتاں، سر وتی بہ دامنا امیر ارسلان دیتی، آہے کشتی، دوبارہ چہ ہوشا رفت۔ امیر ارسلان گوں 100,000 رنج مشقت دوبارہ بہ ہوشا آرت۔ ملکہ پدا چہ جاگہ پاد ات نشت۔ امیر ارسلان دیت انگار ملکہ عوض بیتہ، عوض کتہ۔ صورت چو بدر رپتہ و ملور ترتہ و قامت سر آئی چہ بار گما یعنی انچو کج بیتہ، خم ترتہ، رنگ ارگوانی آئی و زعفرانی بیتہ، یعنی زرد ترتہ۔ من گل عارضا یعنی انچو سبکاں اذیتی دیتہ، آپ ندیتہ، درچک تو آپ ندہ، چطور پژمردہ بہ بی۔ چہ سنبل زلف تاب رپتہ، بدن چو نئے شکر پیما لاگر بیتہ، لیکن چم ملک اقبال شاہ و اے دگرانی گوں وجود ء ضعیفی ء لاگری ء چہ حسن و زیبائی ء ملکہ آپاک ء چپ بیتاں۔ آپتاب رو صنمے دیتہ کہ چہ تا نہ آسمان ساہی بہ زمین ء دور داتہ۔ بہ کرہ ارض، یعنی اے ملکہ آپاک ء دیتہ چم آنی چپ بیتہ، انچیں رو، انچیں صنمے دیتہ کہ داں نہ آسمان ء ساہی بہ زمین ء دور داتہ۔ بہ کرہ زمین ء آئی شبیہ، آئی ہمرنگ، آئی سلیقہ امیر ارسلان ء مورد تحسین قرار دا۔ خلاصہ ہمے کہ ملکہ ء چم پچ کو امیر ارسلانی دی، ناگہان گوشی انار بغض آئی ترکت، قطرات اشک چون ہورانی بہار پیما بہ صفحہ رخسار سرا آئی رتکاں۔ امیر ارسلان ہم کہ ملکہ بہ اے ضعف و حالتا دیت، بے اختیار گریتی۔ بعد چہ ساعتے شمس وزیر و آصف وزیر و ایدگراں بہ امیر ارسلان گوشت، اے ارسلان، بدون جہت پرچیا تو گریوئے؟ تئی حال باید کہ ہنی خوشحال ببئے، شکر بکنئے کہ الحمدللہ بعد چہ آ تمام زحمت و مرارت جمال وتی صورت وتی یار تو دیتہ۔ اے زحمتاں تئی بہدر نہ رپتگاں۔ عوض اے کہ آئی ء تو تسلی بدئے، آئی ء آرام بکنئے، وت ہم گریوگ ء گریوئے۔ بہ قدرے گوشت، بہ اندازے گوشت کہ امیر ارسلان ء دگہ نہ گریت، گریوگی نہ کت۔ ملکہ من بگلا کت، دستمالی چہ دستا گپت، اشکی آئی پاک کتاں و آئی پیشانیگی چکے و گوشتی، تئی بلا پہ منی جانا، پرچے تو گریوئے؟ بہ تئی اقبالا پولا زرہ وائی مات و کمر وزیر کشت و طلسم سنگ باران و طلسم باغ پازر پروشت و جان و وتی تئی راہ داتہ تا بحمدللہ بہ سلامت ترا من نجاتوں داتہ۔ شکر خدا کہ چہ مدد بخت کارساز بیتہ۔ شکر خدا کہ از مدد بخت کارساز، کامی کہ می‌خواستم ز خدا شد میسرم۔ شکر خدا چہ مددا بخت کارسازیں چیزے کہ من لوٹے چہ خدایا من پہ آئی رست و میسر بیت، یعنی آ بہ من رسے۔ 3 سال تمام واب راحتوں نکتہ۔ حال روچ شادی و روچ عیش ہستیں، ہنی گریوگ نے۔ اگر کہ در خدمت تئیگا من روسیاں اوں، لیکن اے تمام رنجاں و مشقتاں چہ دستا من تو کشتگاں و اے تمام بلا من بہ سر تو آورتگاں، لیکن باز ہم شکر کنوں خدایا کہ آ قدر کوششوں کو زحمتوں کشے کہ آ تقصیراں جبرانوں کتگاں۔ ہنی ہم تئی نوکروں، حاضروں، منا کشے بکش، بخشے ہم ببخش۔ در دائرہ قسمت ما نقطہ تسلیمم، فکر آنچہ تو اندیشی، حکم آنچہ تو فرمائی۔ در دائرہ گوشی قسم داں، آ رنجے کہ بہ من تو کشتہ، بلے من کوشتگوں تئی واسطہ، اے تقصیر من جبران کتگاں۔ ہنی تئی نوکروں، حاضروں، منا کشے بکش، بخشے ببخش۔ در دائرہ قسمت، در دائرہ قسمت ما نقطہ تسلیموں، فکر آ چے کہ تو کنے، حکم آ چے کہ تو بگوشے، بفرمائے۔ قربان کنوں من وتی جانا، یا مگرے یا گوں اے زہما سرا منیگا ببر۔ ملکہ ءَ دستمال چہ دیما چما چست کو، دست امیر ارسلان ءَ چکت و گوشتی، تستک ببوں، یعنی تی قربان ببوں، من داں قیامت زیر بار منت تو و چہ کنیزاں تئی ہستوں، تئی نوکراں مولداں یکے ہستوں۔ آ چہ بہ من اتکہ و ہر ستمے کہ من کشتہ، چہ قضای آسمانی سرنوشت منی بیتہ۔ با قضا کارزار نتوان کرد، گلہ از روزگار نتوان کرد۔ گوں قضایا کارزار گوشی مردم نتون گوں قضایا گوں قسمتا بکن۔ گلہ ہم چہ روزگارا مردم ہچ کت نکن۔ و اے تمام اشاں باز ہم شکر کنوں بحمدللہ تعالی۔ بعد چہ اے تمام آزار و مشقت چم منی پہ تی جمالا روشن بیت، یک بار دگہ ترا پہ سلامت دیتوں۔ بعد چہ آئی شمس وزیر دیما رپت، بہ پای ملکہ کپت، پر و لکایا شری سرا کہ چارت، شمس وزیری دیت، گوشتی، وزیر، تو کجا بیتگئے؟ ادا چے کنگئے؟ کدی چہ زندانا تو نجات حاصل کتہ؟ بعد چہ من بہ سرا منی پتئے بیچارگئے چے اتکہ؟ شمس وزیرا تمام ماجرا از فاتحہ تا خاتمہ بیان کو کہ پدا ملکہ گریان بیت۔ امیر ارسلانا بعد چہ شکر گزاری شرابی لوٹت، چند جام شرابی نوشت و بہ ملکہ دات، چون سر تمامانی چہ باد نابا گرم کہ بیت، غذای لوٹت، سپرہ پچ کو، رنگ رنگیں خوراک، نوشیدنی، آب میوہ حاضر کت۔ امیر ارسلانا گوں دستاں وت لقمہ کو پہ دپا ملکہ آپاک ءَ ایر کو تا سیر بیتاں۔ بعد چہ ورگا ناہار و نوشگا کہوہ و کشگا گوشی کلیان امیر ارسلان و شمس وزیر ءَ گوشت، پادے بہ محل زرنگاری، مخمل زرنگاری حاضر کنے، ملکہ ءَ دیما چہ ما بہ شہر ءَ ببرے، بہ دست ماہ منیر و منظر بانو حرما بسپارے، ما چہ پشت سرا شمئیگا کائیں۔ ملک شاپور ہم شخصے دیم داتگا بہ وزیر و امیرانی خبر داتگا، آ چے کہ بہ تجمل استقبال لازم ہستیں فراہم بکنی و مرکباں تیز رویناں و آمادہ بکنیں، گوں لگاماں زیناں و تلاہیں حاضر کتاں۔ جنیناں و مردیناں و چکاں، مزنیناں کسانیناں شہر پازر بہ استقبال واسطہ ڈنا اتکاں۔ شمس وزیر ملکہ آپاک چہ محل ءَ چہ ہمشیں سوار کو، زیتر بہ وارد شہر کت۔ وت بہ در حرم خانہ رپت، بہ ماہ منیر و منظر بانو خبر دات کہ امیر ارسلان فرخ لکا نجات داتہ و ہنی کئیتیں۔ ماہ منیر و منظر بانو خوشنود و خوشحال بیتاں۔ بہ استقبالا اتکاں۔ ملکہ آپاک چہ ہودج گوشی واجہ زرنگاریں، چیا واجہ پیادہ بی، آئی ءَ سوار کتگ تحت روانا بہ عمارت حرم ءَ رپت۔ منظر بانو ماہ منیر پہ پاداں ای کپتن، شکر خدای بجا آرت۔ ہمے کہ چم آہانی بہ جمال ماہ مثال ملکہ آپاک نازنین ءَ ماہ صورتین دی، چہ بدوش خلقت آدم دہنی ماتا پیر بہ روزگار شبیہ ثانی آئی بہ عرصہ وجودا نیارتہ۔ شور صد سلسلہ دل طره اش از طراری، نور صد مشعله جان گره اش از گرابی. گفتم از مادر این ترک روم پرسم باز، که اگر ماه نهی مه بچه جون می‌زایی. گوشی واجہ ہمے پیما آئی ہمشی ہمودا رسینت ملکہ آپاک۔ با آں چارے اے ماشاءاللہ سکیں خوشگلے کہ آئی ءَ عرصہ چہ آسمان ءَ چہ بگر ساہی بہ زمین ءَ دور داتہ۔ چشیں آدمی زاد ءَ کہ چشیں جنین چک بہ خط روزگار ءَ اوش نیارتہ۔ شور صد سلسلہ دل آنی ہنچو چہ طره گوشی خوشحال بیتن کہ امیر ارسلان چونیں مثلاً نور صد مشعله جان گره اش از گرابی، گفتم از مادر این ترک روم پرسم باز. ہمے پیما گوشی ہوش چہ سر ماہ منیر و ایدگراں بدر رفت، بہ سلیقہ امیر ارسلان آپرین گوشت کہ لیکن چم فرخ لکائے بہ جن ماہرو آفتاب صورتے دختری ءَ کپت نازنینے کہ در رعنایی و دلبری و زیبایی و طنازی مانندی نیست۔ قد بلند چو سرو آزاد، بدن پربه و اسپیت چو نقره خام، چم که چشمش گه نگه گفتی که بسته است در هر سر مژه صد جعبه نشتر. چم کہ آئی نگاہی کو کہ دیتی در ہر سر مژدہ صد جعبہ نشتر گوشی، سکیں خوشگلی ءَ نہ ماہ منیر۔ آئی پکو زانو گوں وتی گوا اے دل ءِ گاپ ءَ، اے حور شمائل انگار امیر ارسلان ءِ جنین بیتہ۔ من بہ خاطر امیر ارسلان چہ شہر و دیار وت دور بیتوں۔ اے تمام بلاہوں دیتاں، اے صدمہ اوں تحمل کو۔ آئی اے مدتا گوں اے نازنینا وتی شپ روچا مشغول عیش و کامرانی بیتہ۔ اے کاش در بند پولازرہ من مرتینوں۔ مرتگ توں بہتر رقیبوں وتی گوں اے حسن و جمالوں مدیتیں۔ جاہے کہ چشیں ماروے بہ بی، امیر ارسلان کدی نظر بمن کنتیں۔ سک افسردہ خاطر و غمگین بیت۔ چہ رشک و حسد ءَ ہمے اندازہ چہ ماہ منیر ءَ، ماہ منیری محل نہ دات، تحویلی نہ گئے۔ کمکے گوں منظر بانو ءَ تعارفی کت۔ لوٹتی بہ عمارت ءَ بروتیں۔ ماہ منیری عرض کو، ماہ منیر عرض کو، ملکہ رخت حمام حاضراں۔ ملکہ بہ حمام شو، کنیزاں امر کو داں سر و تن گوں مشک و عنبر ءَ شستشوئے کت۔ گیسواں عنبر آسائے گوں عطر و عنبر ءَ واجہ ششت و واجہ انچو بعد 3 سال کہ حمام چو قرص ماہتاب چہ حمام ءَ ڈن آت، لباس حریریں زر تازیں گورئی کو، در برابر آدینک بدن نما پرنگی نشت و خوانجہ جواہر در برابر حاضر کت، وتارا چو قرص آفتاب تابان پیما آرائشی کو، گرک دریائے در و گوہر بیت۔ چند شعبہ گوشی حریر، شعبہ حریر واجہ ہما سریگ ءَ گوشی پہ سرا وتی ایری کو، نازکیں تعلیمی مرصع من دستی گپت۔ تعلیمی مرصع یعنی عصائے نہ، بہ دستی گپت، انچیں کہ بالای تخت زر مانند قرص کمر آرام گپت۔ لیکن ماہ منیر، ماہ منظر بانو در خدمت ءَ بہ صندلی ءَ زریگ ءَ نشتگ تاں۔ کنیزاں مارگویناں بزم آرائش دا و سازاں گوناگون بہ نوازش درآرتاں۔ ساقیاں، جنکاں، مہوشاں، پریزادیں بہ مئے دئیگا مشغول بیتاں۔ لیکن ملکہ ہرچی شراب نوشے شگفتہ نہ بیت۔ یعنی دلی پژمردہ، ہر نگاہے کہ بہ ماہ منیرا کتی، گمی گیشتر بیت۔ آئی و دلا فکر کو زن ماہ منیر امیر ارسلان معشوقہ بیتہ یا امیر ارسلان جنین بیتہ۔ ہرچہ ماہ منیرا گیشتر مہربانی کت، آئی بدتر تحویل نگئے۔ پہ رخ لقا کمتر توجہ کو۔ ماہ منیرا و دلا گوشت، ہرچہ اے جنک من خوبی و حسن بے نظیر ہستیں، لیکن ہے چہ جوانی ءِ خلق و اے بدعادت و اے حالت امیر ارسلان کہ باید شپ روچ اوقات صرف بد خلقی جنک بکن کہ باز بد احوال و ترش رو و بد خلقے ہستیں۔ چہ اسر دہنی کہ اتکہ یک خندہ اش دپا من ندیتہ۔ حیف چہ اے خوبصورتی ءَ آ اندازہ کہ بد خلق یعنی بد طبیعت۔ ملکہ ہم بہ خیال اے کہ ماہ منیر امیر ارسلان ءِ جنین ہستیں، اے خاطرا زلفی وتی بہ وت پیچ داں پہ دنتاناں۔ زلفاں پیچ دنت و ہبر نکن گوں ماہ منیرا۔ لیکن چہ آ طرف وزیر و امیران ملک شاپور آ چہ کہ لازم و تجمیل استقبال بیتاں، حاضر کتاں۔ مرکب باد رفتار تمام واجہ حاضر کتاں، گوں زین و لگام مرصع وش لعل حاضر کتاں۔ امیر ارسلان نامدار، ملک اقبال شاہ و ملک شاہ رخ شاہ، ملک شاپور و آصف وزیر و شمس وزیر گوں امیراں سوار بیتاں۔ صدای کوس و کرنا و شادی بہ گوش پلکا رست۔ چترے واجہ مرصعیں شاہی بہ سر امیر ارسلان ایر کو داشت۔ چہ ہر دو طرفا پادشاہاں خوشحال شادان سوار بہ مرکباں باد رفتاریں و چو گوات پیما راہ روان، چہ پشت سر وزیران و امیران سوار آراستہ و پیداک تاں۔ امیر ارسلان نامدار گاہے گوں ملک اقبال شاہ و گاہے گوں شاہ رخ شاہ پہ ہبری کت۔ اہل شہر چہ وضع شریف و قوی و ضعیف، پیر و برنا، پیر و جوان، جاہل و دانا، غنی و فقیر، مرد و جنین، گروہ گروہ، دستہ دستہ بہ استقبال آتکاں۔ امیر ارسلان چون کہ حلال اے تمام مشکلاتاں بیتہ، شعبہ بیتہ، انگشت بہ یکادگرے پیش داشت، بہ جان امیر ارسلان دعائے کت۔ القصہ ہمے پیما رپتاں تا وارد شہر پازر بیتاں۔ چہ کوچہاں بازاراں کہ گوستاں، امیر ارسلان ءَ شہر مزنیں آبادیں پرجمعیتیں دیتی۔ تا بہ دہنہ بارگاہ رستاں، پیادہ بیتاں، داخل بارگاہ بیتاں۔ امیر ارسلان بارگاہ آراستہیں سمبہتگیں دیتی۔ ملک شاپور دیما رپت، بہ پاد امیر ارسلان کپت۔ ہر دوئیں پادی چکتاں۔ امیر ارسلان ءَ دست ملک شاپور ءَ گپت، قدم بہ پلہ تخت ءَ ایر کو، برزا رپت۔ امیر ارسلان ملک شاپور بہ تخت سلطنتی نندینت، بسم اللہ گوشت، بہ دست وت تاجی بہ سر آئی ءَ ایر کو، زہمی ہم بہ سرین ءَ بست و مبارک باشدی گوشت و تختا چہ بہ چیرا آتک۔ سئے تخت دگہ تلاہیں دگہ آورت ءُ در وسط ہمے بارگاہ ءَ ایر کتاں۔ امیر ارسلان و اقبال شاہ و شاہ رخ شاہ و وزیراں و امیران تمام ہر یکے جا بہ جائے وت آرام گپتاں۔ امیر ارسلان پدا بار عام اعلانی کو و سلامی منعقد کت و کتی و پرمانی دا، بہ نام ملک شاپور سکہ جت و بہ نام آئی خطبہ وانت و نقارہ خانہ بہ شادی بہ نوازش درات۔ شربت و شیرینی بہر کت و ساقیاں شوخ طبعاں شراب و لعل رنگ بہ گردش درآرت۔ مطربان پریاں صدای دپ و چنگ و ساز بہ ساز جت۔ عود و عنبر و خوشبو تار و چے وجہ عود و خوشبو روشن کت، ساز و سرنائے جت و ہمے پیما گوشی بہ گردش درات۔ بہ گوش ءَ گوشیت، ساز و سرنائے جت، تمبک ءَ بہ گوش ءَ پلک رسے۔ تمام اہل بارگاہ مبارک باشد گوشت۔ امیر ارسلان ءَ وزیر ملک شاپوری لوٹے و گوشتی، ہمے طورا کہ شہر شما آزین کتہ، سمبہتہ و زینت داتہ، بگو در شہر ءَ جار بجنے، یعنی آواز بدے، مرچی داں ہپت روچا تمام اہل شہر، تمام اہل اے شہر ماں عیش و عشرت توکا بباں کہ سیریں ملک شاپور ءِ سیر ہستیں، آ چہ بہ عشرت واسطہ لازم ہستیں باید فراہم بکنیں۔ وزیر ءَ ہر دوئیں دست بہ سر چماں ایر کتاں، چہ بارگاہ ڈنا رپت، ماں تدارک ءِ سیرگ ءَ مشغول بیت۔ منادی ماں شہر و بازاراں آواز ءَ دا۔ تمام شہر ماں فکر ءِ سیرگ ءَ، بہ فکر ءِ شادی ءِ سیرگ ءَ مشغول بیتاں۔ و امیر ارسلان ءَ گوں اقبال شاہ و شاہ رخ شاہ عصا، عصا یعنی چو کماش تو عصا لٹی چیزے دستا کناں، خدمت کناں۔ امیر ارسلان ءَ ہنچو مثلاً یک عصائے دستا گئے، یک اقبال شاہ، یک شاہ رخ شاہ کہ وجہ کئے نامی وشینے، کجا او ملک شاپور، ملک شاپور پیرک ءِ مات پت نی۔ ملک شاپور سبکاں، ملک شاپور پیرک ءِ کئے شاہ رخ شاہ۔ آ کئی پت ءِ نا، آئی مات ءِ۔ و امیر ارسلان و اقبال شاہ عصا ءَ گوشی مرسہ، عصا تلاہیں بہ دست ءَ گئے، بہ خدمت کنگا مشغول بیتاں۔ امیر ارسلان ءَ بہ شمس وزیر گوشت، در حرما برو، بہ ملکہ آپاکا بگش، ماہ منیرا زینت بدے، آہاں ہم در عیش ببنتیں۔ شمس وزیر بہ اندرون حرم خانہ رپت، چہ خواجہ سرایانا جست کو کہ ملکہ آپاک کجا ایں؟ عرض کت کہ ماں عمارت ایں۔ شمس وزیر ءَ قدم ماں پلہ ایر کو، برزا رپت، پردہ چست کو، داخل تالار بیت کہ در برابر ملکہ تعظیم کو۔ ملکہ چہ جاگہ پاد ءَ دست شمس وزیر ءَ گپتی، در کرا وتی جاہی دات۔ گوشتی، مئے بہ گردش دراز شمس وزیر ءِ آثار کدورت، یعنی دلتنگی، گرفتگی چہ دیما فرخ لقای دیت، سک مکدر و غمگین ہستیں۔ ہرچ شراب وارتیں نوشیتیں شگفتہ نبی، یعنی انچو پژمردہ ایں۔ درچک کہ مردم آپ مداں چتو پژمردہ ایں۔ واجہ یعنی لیمرتہ، بلوچی توکا لیمرتہ شکپتہ، ہما لیمرتہ نا، پژمردہ گوشی، پارسی گوشی پژمردہ، بلوچی گوشنتی لیمرتہ نا، آپ نداتہ، لیمرتہ شکفتہ نبی، یعنی چو مثلاً پل تازہ پچ بی، او متفکریں، در فکر توکیں۔ عرضی کت شمس وزیرا کہ قربان بباں، در چشیں روچے کہ بعد چہ 3 سال چہ بند پولازرہ دیو خلاص بیتگئے، یار وفادارت وتی دی، اے تمام دلتنگی چیئگیں؟ پرچے اے اندازہ در فکر و پریشان ئے؟ مرچی بحمدللہ روچ خندہ و شادی ہستیں۔ اے تمام مردم بہ تو شادی کنگ ء انت۔ تو چہ بہر ء چے دلگیر ئے؟ ملکہ آہے کش ء گوشتی، وزیر، تو سالہا بہ پتا منیگا بہ صداقت خدمت کتہ۔ حالا کہ تو جست کتہ، من ترا گوشوں، کاش کہ قمر وزیر ء منا بکشتیں۔ کاش کہ در بند مات پولازرہ دیو مرتہ بیتگتوں، چشیں روچے من مدیتیں کہ گوں رقیب ء وتیگا روبرو بباں۔ شمس وزیر ء کندت و گوشتی، ملکہ، رقیب شمئے کجیں؟ کئے انت تئی رقیب؟ ملکہ ء گوشت، وزیر، تئی خندگ منا کشگ انت۔ چے گوش ئے تو؟ یار وفادار دار دیت، اگہ یار من بیتیں، وفادارے بیتیں، غیر چہ من کسے دگری نہ لوٹتگ۔ من بہ خاطر آئی بہ اے بلاہاں گرپتار بیتگوں و آئی بہ جای من شپ روچ گوں اے نازنین در عیش بیتہ، بہ خاطر نگوزی کہ من ماں دنیا بیتگوں یا نہ۔ شمس وزیر چہ ہبر ملکہ کندگا لگے، کاکائی کو و گوشتی، ملکہ، کجام نازنین؟ چے گوشے تو؟ آئی ء بہ من نشان بدے، کئے؟ ملکہ ء ماہ منیر بہ شمس وزیر ء نشان دا، گوشتی، مگہ اے حور شمائل جن امیر ارسلان نہ؟ شمس وزیر ء دست بہ دلا ایر کو، ہنچو کندیتی نزدیک بوت کہ بمریتیں۔ گوشتی، ملکہ، شما چہ صبح تا بہ حال بہ اے وتی عیش وتی واسطہ حرام کتہ۔ ملکہ ء گو، معلوم است چین رقیبے کہ من گندگاں، من تونوں بگندوں۔ شمس وزیر عرض کو، قربان ببوں، من لوٹتے اے سوال زیتر چہ من بکتیں تا من ترا جواب داتگا۔ چہ اے شک و تردیدا ڈنا بیا، بزان کہ اے نازنین دختر ملک جان شاہ و چہ طائفہ جان ہستیں، عاشق ملک شاپور بیتہ۔ ہمے کہ ارسلان بہ دنبا شمس زہم زمرد نگار بہ مملکت جان بن جان رپتہ۔ اے جنکا گوں امیر ارسلان دست برات گوہاری داتہ و با آ کہ امیر ارسلان آئی گوں ملک شاپور دئیگ واسطہ در حق امیر ارسلان یاریانی کتہ کہ پت برات وتی بہ کشگی داتگاں۔ امیر ارسلان ہم آئی ء بہ ملک شاپور واسطہ آرتہ۔ مات پولازرہ بہ دستیاری ہمے جنک کشگ بیتہ۔ حالا کہ بحمدللہ تمام چہ بندا نجات حاصل کتہ، امیر ارسلان ہم لوٹے چہ اے جنکا کہ بہ اے ملک شاپور واسطہ کہ عروسی بکن و ترا ببارتیں بہ مملکت بنی آدم، بہ رضای تی پت گوں تو بہ روم ببا، بہ وت عروسی بکن، سیر بکن، الا ہم منی دیم داتہ بیتہ کہ شما بگوشے کہ ماہ منیرا زینت بدے، در عیش ببے۔ امیر ارسلان مرد مردانہ، شبیر پرزانہ، شیر پرزانہ ہستیں کہ تا مرچی چوشیں جوان مردے، چوشیں صاحب غیرتے در دہر بہ عرصہ وجود نیاتکہ بیتہ۔ کسے کہ در راہ تو دست چہ سلطنت، تاج و تخت چست بکن، مدت 3 سال تمام تک و تنہا ماں کوہاں، ماں بیاباناں قدم بلی، کلہ بہ کلہ گوں اپریتاں گوں جادوگراں بجنتیں۔ اے کہ گوں ہر کسا گندی سک اصرار کنت، دست چہ اے کارا دخترا چست بکن، وتارا بہ کشگ مدے۔ بئے اے تمام ہبراں ہچ کسی ہبری گوش نداتہ، گوش نداشتہ۔ دست امیر ارسلان چہ تو چست نکتہ، حالا تو حق دارے، باید تہمت بجنے، دلگیر ببئے و دلخور ببئے۔ اگر تو بزانے امیر ارسلان در اے مدتے کہ تو گرپتار بیتگے، چہ سختیاں دیتگ انتی و گوں چہ کسانی جنگی کتہ، جنگتہ، حقیقتاً ہر ساعتے 1000 رندا بلکیں مرتگ و زندگ بیتہ۔ بے جہت ادا بنندے، عیشا مرچیگینا پہ وت تلخ و حرام بکنے۔ مرچیاں روچے ہستیں کہ بعد چہ 3 سال رنج و مشقت راحت بیتگے۔ بگو بکند، بل چہ اے حالتا جا بیا، چاک ببئے، سردماگ بئے۔ ہمے کہ ملکہ اے ہبر چہ شمس وزیر ءَ اشکتاں، چو مثل گل پیما گوشی شگفتہ بی، واجہ روشنا بیت، صورتی احوالی بجا آتک۔ گوشتی وزیر، ترا بہ خدا اشاں تو راست گوشگئے؟ یعنی یا لوٹئے منا چہ اے گسہ ءَ در بیارئے؟ شمس وزیر ءَ گوشت، دشمنی بہ نمکا تئی پت ءَ کتگوں، ہرچے عرضوں کتہ تمام راستوں ترا گوشتگاں۔ او ملکہ بہ قدر خوشحال بیت کہ انگار تمام دنیا بہ آئی ءَ داتہ۔ گوں وتی گوئے دل ءَ گاپر چہ صبح تا بہ حال بے جہت اے جنکوں چہ ور رنجینتہ و آئی ءَ کم محلی کتہ۔ مبادا پیش امیر ارسلان برو منی شکایتا بکن۔ چہ جاگہ ءَ پاد ءَ جامی پر شرابی کو، بہ کمال شرمساری دیما رفت۔ صورت ماہ منیر چکے جامی بہ آئی ءَ دات و گوشت، خواہر جان، عزیز من دا صبح دا بہ حال خیال دگرے در حق تو کتہ۔ البتہ باید منی تقصیرا بگذرے، چون شرمساروں، خجالتوں، خجالتوں، خجالتوں و منا ببخش۔ ماہ منیرا دست ملکہ گہ چکے و گوشتی، من کنیزوں تئی امیر ارسلان، ہرچی راہ ببی شمئے چے ببیتیں من رفتار کنوں۔ ملکہ دیم ماہ منیر چکت، دستی گپت پہ تخت سری نندینت و بہ منظر بانوی گوا امیر ارسلان گوشتہ، چہ مرچی داں 7 روچا، 7 شپ و 7 روچ سیر ملک شاپور ہستیں، باید در عیش ببے۔ ماہ منیرا بہ تخت سرا نندینت، بہ تدارک، بہ بندبستا سیر آروسگا واجہ مشغول بیتاں۔ منظر بانو ہرچے گوشت شما بفرمائے، بہ جان ما اطاعت کنیں و من و ماہ منیر ہر دوئیں تئی کنیز ہستیں، نوکریں، تئی مولدیں۔ ملکہ چہ تختا بہ چیرا ات، دست ماہ منیر ءَ گپتی، پیشانیگی دیمی چکت و بہ تخت سرا نندینتی، وت گوں منظر بانو ءَ بہ عیش و تدارک ءَ سیرہ مشغول بیتاں۔ دختراں ماہ وشیں پریزادیں مئے بہ گردش ءَ درآورت، مطرباناں ساز جنوکیں رنگ رنگیں سازے جت، گانائے جت، شعرے جت، داں وقتے کہ روچ بہ چاسار مغربا کشت و شہزنگ گوشی و روچ نشت و آبنوس ہم قرار گپت، واجہ شپ بیت۔ شب ہنگام چون بنهفت رخ این لاله حمرا، شکفت از چشم آن جم صد ہزاران نرگس شهلا۔ واجہ اے قصہ ہمدا دارے، ہلاس بی، نی کئی سیر شروع ایں۔ اوہو، 45 دقیقہ ایں واجہ، مئے سر جہل ایں، ما انچ ٹیما 25 دقیقہ وانت نہ کنیں، انچ ٹیما 45 ءَ رئے مئے سر پر نہ بی۔ مئے چم واجہ کار نہ کناں، ما زان 45 ایں، 25 ایں، 2 5 ایں، 3 5 ایں، نہ زانوں۔ من چم واجہ ضعیف آں، کور آں، من نہ گندوں۔ اڑے 35 نہ ایں، 45 نہ ایں، 35 ایں، 35، ہاؤ، 34 و 32، 33، 34، 35، 35 ثانیہ ایں۔ ہنچو واجہ روگ ءَ نہ اوشتی، دارگ نہ بی۔ ہنچو ثانیہ شما وت زانی چطور تیز تیز رو، دارگ نہ بئیگ۔ شما اگہ داشت کنے بدارتی، گوما دارگ نہ بی۔ سلامت باتے۔ 35 دقیقہ ایں۔ سلامت، اللہ مہر۔ او اللہ مہر، اللہ حافظ۔ خدا حافظ، خدا شمئے شپ روچ ءِ نگہبان با۔ اللہ میارے، اللہ حافظ۔ شپ خوش، شپ وش۔